نظم ہے کہ میں پوچھا ہک دے کنجری توں ہے تیری اصل اوقات کتھاں، میں پوچھا ہک دے کنجری توں ہے تیری اصل اوقات کتھاں، بڑا اچا رتبہ عورت دا ہائی ازل تو کنجری ذات کتھاں، کتھے شرم حیا نو ماریا ہے تیری گھنڈ گھوں گڑ چوں چھات کتھاں، کائیں نچن دا ہنر سکھا چھڑے آئی ہوئی گنگرو نال ملاقات کتھاں، سکھ سڑ گئی کوٹھی خانے وچ تیری حسرت تے جذبات کتھاں، تیرے ساز اچ باقی سوز نہیں تیری سر سر غم نغمات کتھاں، تیری اللڑ شوخ جوانی ہائی ونج کیتی یو خیرات کتھاں، ودی بستر بستر وک دیئے کائی رات کتھاں، کائی رات ودی بستر بستر وک دیئے کئی رات کتھاں، سائیں توجہ چاہ سا جواب جواب سننا ہے تو میرا سوال آئی، ودی بستر خان صاحب ودی بستر بستر وک دیئے کئی رات کتھاں، کئی رات کتھاں، میرے ہر سوال تے چپ ہو کے رودات طویل سچیں دی رہی، میرے ہر سوال تے چپ ہو کے رودات طویل سچیں دی رہی، سراپا شوخ ادا بن کے رخسار تو زلف ہٹیں دی رہی، کسے ڈوگی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریں دی رہی، مڑ بدل کے یکدم تیور نو کچھ تلک حقائق سنیں دی رہی، اکھی نوٹ کے آکھے ہے بہتر مٹھو زندگی دی گزران نہ پوچھ، اکھی نوٹ کے آکھے ہے بہتر مٹھو زندگی دی گزران نہ پوچھ، گل چھیڑ نہیں عزت شرافت دی خودداری دا نقصان نہ پوچھ، میری عصمت نو جائیں قتل کیتا ہے مٹھو او قاتل انسان نہ پوچھ، لکھاں بیس بدل کے آوائی دین مٹھو راتاں دے مہمان نہ پوچھ، لکھاں بیس بدل کے آوائی دین مٹھو راتاں دے مہمان نہ پوچھ، جیڑا آندا ہے میری چوکھٹ تے وہ ہوش حواس کھڑا باندھائے، اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے دین بھلا باندھائے، اتھے ہر ایک رشتہ مر ویندائے اوقات دا فرق مٹا باندھائے، پوتر اگلی راتی ہو ویندائے پیو پچھلی راتی آ باندھائے، اتھے ہر ایک رشتہ مر ویندائے، اتھے ہر ایک رشتہ مر ویندائے اوقات دا فرق مٹا باندھائے، پوتر اگلی راتی ہو ویندائے پیو پچھلی راتی آ باندھائے، اور آخر تے ہاتھ بن کے آندھیے کہ جیڑے گھنگرو بن نچویندے ہن انہاں نو رتبہ یاد دیوایا کر، جیڑے گھنگرو بن نچویندے ہن انہاں نو رتبہ یاد دیوایا کر، ہر گل میں سمجھائی رکھنا ہے کچھ انہاں نو بھی سمجھایا کر، بندہ قاسم غیرت مند دسنا ہے ساتھو اپنا آپ بچایا کر، متا جاگتے ہو رسوائی جاوی میرے کوٹھے تو نہ آیا